السلام علیکم جی، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں ارمان، تساں تکی رہے یوٹیوب چینل ارمان ولاگ JK۔ اج میں اتھا موجود ہاں چڑھوئی رٹا نے مقام پر، کیاں کہ اج جائی رہے ہاں پنجنی سب کوٹ سروٹا، ابرار شاہ ہور نے جائی رہے ہاں اج، کیاں کہ اج ہے جمعہ مبارک۔ تساں سب تو پہلے جمعہ مبارک ہوئے۔ اج جمعہ اتھا جی پڑھساں تے نال پیر صاحب نال ملاقات کرساں، نال تساں جانے جانے خوبصورت جگہ نی میں سیر وی کراساں، دساں تساں کوئی۔ تے اس لے تکو ماڑے پیچھے کتنا سوہنا ویو ہے۔ تے اس لے او سامنے بن پنج نٹا آ۔ امید کرنا اج نا ولاگ مزے نا ہوسی۔ تے تساں ماڑے چینل کرو سبسکرائب تے نال شیئر کرو۔ تے اج نا سفر سٹارٹ کرنے آں جی اگے نا۔ ماشاءاللہ جی، اے کوٹھی تکو کسا بہت ہی خوبصورت بنائی ہے۔ تے اس نا اے ہو گیا نا جڑا اساں جس کی آنے ہیں جی، اساں ماریا جی پیر بنتا۔ پیر اتنا سوہنا کسا بنتا نہیں، اتنا سوہنا۔ ماشاءاللہ اتنی سوہنی کوٹھی بننی پئی ہے کسا نی۔ کوٹھی وی نہیں ہے، اسی تساں آکھی سکنے جی بنگلہ بننا پیا، ٹھیک ہے۔ اے می تے نہیں اس نے پتہ ہونا کہ کیا صحیح کرتا بننا پیا۔ ماشاءاللہ جی، اساں اتھا پہنچی آئے ہاں۔ جمعہ شمعہ پڑھنے تے پھر ملاقات کرنے ساں۔ چلو جی، بنو اساں جمعہ شمعہ پڑھی آئے ہاں، ماشاءاللہ۔ بہت مزہ آیا جمعہ پڑھنے نے اس واری، کیونکہ بہت عرصہ ہوئی سی اساں اتھا کون سا آئے۔ اج آئے ہاں تے پیراں نال ہی ملاقات ہوئی ہے، اس تو بعد روٹی بھی کھادی ہے۔ تے اس ویلے اساں اپر موجود ہاں اتھا پنجنی نے، تساں ہن ویو کرانا اتھا چڑھوئی نا، نارا کوٹ نا، اس تو بعد بارڈر لائن LOC ہے۔ تے تکو ماشاءاللہ کتنا خوبصورت علاقہ ہے۔ کیمرے تے بہوں گھٹ آئی رہیا ہوسی، کیونکہ دعا کرو ہاں ایک واری بارش ہوئی جائے تے پھر ایک واری یہ موسم اتنا صاف ہوسی نا، پھر ہر چیز کلیئر تساں لبسی۔ آ تک ہے بارڈر لائن تو پار ہے جڑی LOC بٹن، اس ویلے لگی ہوئی ہے اگ۔ اگ لگی ہے، تھوڑا تھوڑا دھواں نظر آئی رہیا، کیونکہ اس ویلے نا دھند پئی ہے تے صحیح نظر نہیں آئی رہیا علاقہ، نہیں تے اتنا سوہنا لگنا ہونا نا ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، اساں اپر ہوئی آئے، واپس آئی گئے۔ تے اچھنے مڑ تے اتھوں لکھنے ٹائم یاد نہیں سی رہی ویڈیو بنانے نی۔ تے ہن آیا ماشاءاللہ سنیہ مسجد اتھا آیا۔ السلام علیکم صاحب۔ چلو چاہ شاہ منگائی ہے، آرڈر کیتا ہے، چاہ نوں دسیا ہے۔ میں سردی بڑی ہے تے چاہ شاہ بھی پیتی جائے، کیونکہ اس تو پہلے کہ ہور ٹھڈی ہوئی جانی، اس میں چنگا ہے بندہ چاہ پینے۔ تے چاہ پی تے مڑی گلی کنے گھر آلی سائیڈ۔ چاہ پی ہاں تے یہ ٹوپی انہاں نے کوٹا نال میں لوائی ہے، کہونا صاحب نے کوٹا نالوں، کیونکہ سردی بہت ہے، کرنا والا کھ نہیں لگا، کرنا والا سا۔ اج تک جی ماشاءاللہ اساں گھر آئی گئے ساں چڑھوئی تو ہی، تے کیونکہ ٹائم اتنا نہیں سی، نیرا پئی گیا سی، تے ویڈیو نہیں بنائی سکیا میں۔ تے ٹائم اس ویلے آیا تقریباً 8 ہونے دے، تے تکو حال علاقہ سارا ویران پیا، کیونکہ لائٹ کوئی نہیں، لائٹ اچھسی تے پھر علاقہ چمکسی۔ تے اساں کیا ہی نہیں، میں امید ہے اج نی ویڈیو تساں مزیدار نہیں لگی ہوسی۔ تے ولاگ نے یہ مطلب ہونا بھی تساں دیہاڑی جڑا کم کرنے ہو، جڑی تساں روٹین ہے، تساں شیئر کرنے ہو اپنی لائف سوشل میڈیا پر، ٹھیک؟ اس کی آخنے ولاگ، ٹھیک ہے۔ اس نا ایہہ مطلب نہیں ہے اساں کدھے جانے آں تے اساں دکھاوا کرانے آں، ایہہ نہیں ہے۔ ایہہ اس نا ایہہ ہونا اساں تساں انٹرٹینمنٹ کرنے آں۔ تے ٹھنڈ تے ہے ہی ماشاءاللہ بہت ہے۔ تے اللہ پاک تساں اپنی حفظ و ایمان وچ رکھن، ساڑی طرف ایہہ دعا آ۔ تے اللہ اور جتنے جنہاں نے کوئی کم پینڈنگ ہے، اللہ اور تساں سارے مکی رکھو اپنی دعا وچ یاد۔ تے ملنے آں تساں نال نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ۔